آج نه ڇوڙون گا تجهي دم دما دم اس پستول سي تمهاري ڏر نڪالون گا دم دما دم. ادا ڙي ڪير آهين تون؟ آئون آهيان جمعو پٽيل. مون کي جيڪو به پئسا نه ڏيندو آهي آئون ان پستول سان ان ۾ ڏر ڪري ڇڏيندو آهيان. مال ڪڍ. ادا ڙي مون وٽ ڪجهه ئي ڪونهي. ڪجهه ئي ڪونهي؟ آج نه ڇوڙون گا تجهي دم دما دم. آئون چوان ٿو جلدي پئسا ٻاهر ڪڍ نه ته پيٽ ۾ ڏر ڪندوسين. ماند به مون کي هڪڙي همراهه پئسا ڪونه ڏنا. مون ان کي ٽي ميل ڊوڙائي ڊوڙائي نيٺ وڃي دسيو، پوء پيٽ ۾ ڏر ڪياميس، پئسا ڪڍ، پئسا! گولي هڻڻ لاء همراهه کي ٽي ميل ڊوڙايو ڇو وڃي؟ سامهون واري تي دهشت وجهڻ لاء. شابس جلدي پئسا ڪڍ، نه ته پيٽ ۾ ڏر ڪندوسين. آج نه ڇوڙون گا تجهي دم دما دم. ادا آئون پوليس وارو آهيان، مون کي وڃڻ ڏي. پوليس وارو آهين ته پئسا ڪونه ڏيندين ڇا؟ اوهان تي بس جو ڀاڙو به معاف آهي، رڪشي جو ڀاڙو به معاف آهي. اڙي پئسا ڪڍ، نه ته پيٽ ۾ ڏر ڪندوسين ڏر. آج نه ڇوڙون گا تجهي دم دما دم. ڪونه ڏيندس پئسا. ڪونه ڏيندين پئسا؟ ڪونه ڏيندين؟ اڙي ڇو ڪونه ڏيندين؟ چئون ته پوء مرڻ لاء تيار ٿي. مڙس آهين ته پسٽل ڇڏ، ايئن وڙ ته خبر پوئي. اڙي آئون رڳو خالي ترڪي تنهنجي مٿان ڪران، تون ڪندين ٻه، اٿي ڪونه سگهندين. ها، جلدي پئسا ڪڍ، نه ته پيٽ ۾ ڏر ڪندوسين ڏر. آج نه ڇوڙون گا تجهي دم دمادم. آج نه ڇوڙون گا تجهي دم دمادم. ادا هي وٺ پئسا. بسم الله. منهنجي رڳي جان ڇڏ. ادا معاف ڪجين آئون ڪو ڦورو نه آهيان آئون ٽن ڏينهن کان بکايل آهيان ڪٿان مون کي ماني ڪانه ٿي ملي ان ڪري مون توکان ڦر ڪئي آهي ۽ ٻيو ته هي پستول به اصلي ڪونهي ميڙي مان 35 روپين جو ورتل آهي. ڇا؟